زمین سے 480 فیٹ اونچے 4500 سال پرانے اس پیرامڈ کے اندر آخر کیا تھا، جس کو دیکھنے کے لیے ریسرچر ٹیم نے ایک روبوٹک کیمرہ اس کے اندر بھیجا۔ ایک جگہ پر روبوٹک کیمرہ رک گیا کیونکہ اس کے سامنے ایک پتھر کا سلیب تھا۔ ریسرچرز کا ماننا تھا کہ اس سلیب کے پیچھے کوئی ایسا راز چھپا ہے جو پچھلے 4500 سالوں سے دفن ہے۔ اس لیے انہوں نے روبوٹ کے آگے ایک ڈرل مشین لگائی جس نے پتھر کی سلیب میں ایک باریک سوراخ کر دیا۔ اب اس سوراخ کے اندر ایک کیمرہ بھیجا گیا جس نے سلیب کے اس پار ایک ایسا منظر دیکھا جو پچھلے 4500 سالوں میں کسی نے بھی نہیں دیکھا تھا۔ ٹپال ٹی وی کی ویڈیوز میں ایک بار پھر سے خوش آمدید۔ ناظرین، ایجپٹ میں ٹوٹل 138 اونچے ترین پیرامڈز موجود ہیں جنہوں نے پچھلے کئی سالوں سے درجنوں ارتھ کوئکس اور خطرناک طوفانوں کا سامنا کیا، لیکن مجال ہے ان میں سے کوئی ایک بھی ادھر سے ادھر ہوا ہو۔ ان میں سب سے بڑا اور اونچا پیرامڈ دا گریٹ پیرامڈ آف گیزا کہلاتا ہے اور اس پیرامڈ کی بیس کا ایریا 13 ایکڑ ہے۔ اس پیرامڈ میں حیرت انگیز طور پر ایک دو نہیں بلکہ پوری 9 فٹ بال فیلڈ آرام سے فٹ آ سکتی ہیں۔ ایسٹیمیٹ کے بقول 23 لاکھ بڑے اور بھاری پتھروں کا استعمال کیا گیا، جن میں کئی پتھروں کا وزن 50 ٹن بھی تھا۔ اگر ان سارے پتھروں کا ٹوٹل وزن کیا جائے تو اس پیرامڈ کا وزن 60 لاکھ ٹن ہے، جو 12 برج خلیفہ کے وزن کے برابر بنتا ہے۔ لیکن اتنے اونچے اور عالی شان پیرامڈز بنانے کا آخر مقصد کیا تھا؟ 4500 سال پہلے جب انسان کے پاس کوئی ٹولز بھی نہیں تھے، تب کیسے پیرامڈز کی دیواروں کو انچ بائی انچ لیول کیا گیا؟ کیسے 50 ٹن بھاری پتھروں کو کاٹ کر بغیر کسی کرین کے 480 فیٹ کی ہائٹ تک پہنچایا گیا؟ اور ان کو بنانے میں ایسے کون سے انجینئرز کے ہاتھ تھے جنہوں نے اس پیرامڈ کو ارتھ کوئک پروف کے ساتھ ساتھ اس کی تمام سائڈز کو ٹھیک 51.5 ڈگری کے اینگل پر سیٹ بھی کیا؟ یہ سب آپ جان سکیں گے آج کی اس ویڈیو میں۔ چیلنج نمبر 1۔ کئی صدیوں سے مختلف ریسرچ ٹیم اس پیرامڈ کی کنسٹرکشن ٹیکنیک سمجھنے کے لیے سر جوڑ کر بیٹھی تھی کہ آخر اس پیرامڈ کی ہر سائڈ کوریکٹلی نارتھ، ساؤتھ، ایسٹ اور ویسٹ پہ بغیر کسی کمپس کے کیسے سیٹ کی گئی ہوں گی۔ کئی ایکسپرٹس کا ماننا ہے کہ اس ٹائم کے آرکیٹیکٹس نے پہلے تو ایسی زمین تلاش کی ہوگی جو لاکھوں ٹن بھاری پتھروں کا وزن آرام سے جھیل سکے۔ اس کے بعد پولر سٹارز یعنی وہ ستارے جن سے ارتھ کی پولز کا پتہ چلتا ہے، ان کی مدد سے پیرامڈ کی ہر سائٹ کو مارک کیا گیا ہوگا۔ نہ کوئی کمپس اور نہ ہی کوئی ایسا انسٹرومنٹ، صرف اس بیسک ٹیکنیک سے ہزاروں سال پہلے اس پیرامڈ کی ڈائریکشن سیٹ کی گئی، اور وہ بھی زیرو ایرر کے ساتھ۔ چیلنج نمبر 2۔ اگلا چیلنج تھا زمین کو لیول کرنے کا۔ جس 13 ایکڑ کی زمین پر اس پیرامڈ کو بننا تھا، اس کا اگر تھوڑا بھی لیول آؤٹ ہوتا تو 23 لاکھ پتھروں کا پہاڑ کے جیسے کھڑا ہونا بالکل ناممکن تھا۔ اب اس زمین کو لیول کرنے کے لیے اس ٹائم کے انجینئرز کے پاس نہ ہی لیزر لیولر تھا اور نہ ہی ببل لیولر۔ ایکسپرٹس کا ماننا ہے کہ کنسٹرکشن سائٹ کی چاروں سائٹس پر کھڈا کر کے اس میں پانی بھرا گیا ہوگا، اور پھر ایک سائڈ کے پانی کے لیول سے دوسرے سائڈ کے پانی کے لیول کو میچ کیا گیا ہوگا۔ جو زمین کا حصہ پانی کے لیول سے میچ نہیں کر رہا ہوگا، اس کو چھینی اور ہتھوڑوں کی مدد سے کاٹ کر لیول کیا گیا ہوگا۔ کئی ایکسپرٹس کا ماننا ہے کہ ایشینٹ ایجپشن نے اس سمپل ٹول کا بھی استعمال کیا ہوگا، جس کی دونوں سائڈز پر لکڑیاں اور اس کے ٹھیک سینٹر میں ایک پتھر بندھا ہوا ہے۔ اگر پتھر زمین سے ٹچ ہو گیا اور اس کی رسی ٹھیک سینٹر میں آ رہی ہوگی تو زمین پرفیکٹلی لیولڈ ہے۔ چیلنج نمبر 3۔ اب پیرامڈ کنسٹرکشن سائٹ پر ڈائریکشن بھی سیٹ ہو گئی، مارکنگ بھی ہو گئی اور زمین کا لیول بھی سیٹ تھا۔ اب باری تھی کنسٹرکشن سٹارٹ کرنے کی، جس کے لیے لاکھوں ٹن وزنی اور بڑے پتھر ریکوائرڈ تھے۔ لیکن یہ پتھر کاٹنے کے لیے نہ ہی ان کے پاس گرائنڈرز تھے اور نہ ہی جیک ہیمرز، لیکن پھر بھی انہوں نے 50 ٹن وزنی پتھر کاٹے بھی اور ان کو سکوائر یا ریکٹ اینگل شیپ بھی دیا۔ لیکن آخر کس کی مدد سے؟ جی ہاں، یہی وہ صرف ایک ٹول تھا جس کی مدد سے پتھروں کو کاٹا گیا۔ ایکسپرٹس کا ماننا ہے کہ پیرامڈ کی کنسٹرکشن میں استعمال ہونے والی چھینی صرف کوپر سے ہی نہیں بنی تھی، کیونکہ یہ بات ان کو بھی معلوم تھی کہ کوپر نرم ہوتا ہے اور پتھر نہیں کاٹ سکتا، اس لیے اس میں کیمیکل آرسینک بھی استعمال کیا گیا تھا۔
कॉपर और आर्सेनिक से बनाए जाने वाली ये छेनी लकड़ी के हथौड़ों की मदद से पत्थरों में ठोकी जाती और कई घंटों की मेहनत के बाद बड़े बड़े पत्थरों को शेप में लाया जाता था। चैलेंज नंबर 4। चूंकि ये खास किस्म का पत्थर जिसको आज लाइमस्टोन भी कहा जाता है, उसकी कटाई पिरामिड ऑफ गीज़ा से 250 किलोमीटर दूर टोरा के शहर में हो रही थी। अब मसला था ये पत्थर गीज़ा तक ट्रांसपोर्ट करने का। हर एक पत्थर 50 टन यानी 50,000 केजी के बराबर था, जो तकरीबन 3 पैसेंजर बस के बराबर बनता है। और ऐसे 23 लाख पत्थर सिर्फ एक पिरामिड में इस्तेमाल होना थे। इतना ज़्यादा वज़न ट्रांसपोर्ट करने के लिए ना ही उस दौर में कोई जानवर काम आ सकता था और ना ही उनके पास ट्रक थे। हैरत अंगेज तौर पर यह काम वर्कर और कश्तियों की मदद से किया गया। जी हाँ, टोरा से गीज़ा तक बहने वाली रिवर का फ़ायदा उठाया गया और बड़ी बड़ी कश्तियों में पत्थर लाद कर कंस्ट्रक्शन साइट पर पहुंचाए जाते थे। एक्सपर्ट्स का मानना है कि ये काम इतना आसान नहीं था। इतने बड़े पत्थर की लोडिंग और अनलोडिंग करने में 500 मजदूरों की आर्मी एक ही वक्त में लगाई गई होगी। चैलेंज नंबर 5। जो एक्सपर्ट्स की टीम पिरामिड की कंस्ट्रक्शन पर रिसर्च कर रही थी, अब उनको अपने कई सवालों के जवाब मिल चुके थे, लेकिन एक बात उनको हर वक्त सता रही थी कि लाइमस्टोन कट भी गए, ट्रांसपोर्ट भी हो गए और कंस्ट्रक्शन के दौरान एक के ऊपर एक लगना भी शुरू हो गए। मसला ये था कि पत्थर इतनी ऊंचाई तक आखिर पहुंचाए कैसे गए होंगे। कई एक्सपर्ट्स का मानना है कि पिरामिड की कंस्ट्रक्शन से पहले ही ये प्लान कर लिया गया था। या तो ये स्पाइरल ट्रैक के जरिए ऊपर गए होंगे या फिर जिग जैग तरीके से। लेकिन ये बात तो तय है कि 50,000 केजी का पत्थर मजदूरों की आर्मी की मदद से खींच कर ऊपर गए होंगे। चैलेंज नंबर 6। बात सिर्फ लाखों मजदूरों छेनी हथौड़ों से लाइमस्टोन काटने और इतने बड़े पत्थर को ट्रांसपोर्ट करने की नहीं थी। इस पिरामिड के अंदर कंपार्टमेंट्स, उनके अंदर जाने का रास्ता और छोटी सुरंगें भी बनाई गई थी। बाकी सब चीज़ें तो ठीक थी, लेकिन एक चीज़ एक्सपर्ट्स को हैरान कर गई और वो ये थी कि अंदर के कंपार्टमेंट्स में जो पत्थर इस्तेमाल किया गया वो लाइमस्टोन नहीं बल्कि ग्रेनाइट था। जी हाँ, ग्रेनाइट एक ऐसा पत्थर है जो डायमंड के बाद दुनिया का सबसे सख्त तरीन स्टोन माना जाता है। आजकल के दौर में ग्रेनाइट बड़े बड़े ग्राइंडर्स की मदद के बगैर काटा ही नहीं जा सकता। दुनिया भर से कई आर्कियोलॉजिकल एक्सपर्ट्स को पिरामिड विजिट भी कराया गया, लेकिन किसी को भी इस बात का सुराग ना मिला कि 4500 साल पहले इजिप्शियन ने ग्रेनाइट जैसे ठोस पत्थर को इतनी सफाई से कैसे काटा था। आखिरकार कई सालों के बाद एक्सपर्ट्स ने इस मिस्ट्री को भी सॉल्व कर लिया। इजिप्शियन ने ग्रेनाइट को इतनी सफाई से एक ऐसे आरे से काटा जिसके दांत ही नहीं थे। जी हाँ, बगैर दांतों वाले इस आरे की दोनों साइड्स पर वजन डालकर इसको ग्रेनाइट के ऊपर चलाया जाता था और बीच में मोटी बजरी डाली जाती थी। एक्सपर्ट्स का मानना है कि इस तरीके से इतने बड़े पत्थर को काटने में 4 महीनों का वक्त लग जाता था। आखिरकार पिरामिड्स बनाने का मकसद क्या था? इन पिरामिड्स को बनाने में कितने मजदूर एक ही वक्त में काम करते थे? और जब रोबोटिक कैमरा ने उस पत्थर की स्लैब में सुराख किया तो ऐसा कौन सा मंजर देखा गया जो पिछले 4500 सालों में किसी ने भी नहीं देखा था? ये सब और इससे भी ज़्यादा आप जान सकेंगे इस वीडियो के पार्ट 2 में। आप सब लोग इस वीडियो को शेयर भी करें और सब्सक्राइब भी। आपके प्यार भरे कमेंट का बेहद शुक्रिया। मिलते हैं शानदार पार्ट 2 में।